السلام عليكم ومرحبا بكم في القناة وعواش مبروكة تدخل عليكم بالصحة والسلامة. Bonjour tout le monde et bienvenue, j'espère que vous allez bien. اليوم بغيت نشارك معاكم الطريقة ديالي كيفاش كنصايب العسل في الدار بطريقة سهلة وبسيطة بزاف. Aujourd'hui je voudrais partager avec vous ma recette de miel fait maison qui est très facile à réaliser et rapide et très délicieuse. Il y aura une partie en arabe et une partie en français. On va d'abord commencer par la partie arabe et après on va passer aux parties français. هنايا هضرت شويه بالعربيه وشويه بالفرنسيه. غادي ندوزو للطريقه ديال التحضير والمقادير. عندي هنايا كيلو ديال السكر مرصوات، عندي جوج د المندرينات، وعندي حامضه متوسطه. الا ما كانش عندكم السكر مرصوات كيمكن لكم تعوضوه بالسكر عادي سنيده اولا بالقالب اللي بغيتو. عصرت هنايا كنعصر اولا هذوك المندرينات ديالي وكنصفيهم في الصفاي، كيخرجوا ليا تقريبا واحد نص كاس ديال العصير ديال الليمون المندرين. وإلا ما كانش عندكم المندرين يمكن لكم ديروا الليمون، راه نفس النتيجه ويمكن النتيجه تكون احسن من المندرين. وغادي نزيد عليه هنايا الماء، يعني عندي نص سيترون ما بين الماء وهاد المندرين على حسب شحال ما خرج ليكم، ماشي مشكل. كنزيد كنعمرو بالماء، يعني عندي نص سيترو في كيلو ديال السكر. الا بغيتو تدوبلو المقادير فما عليكم الا ديروا 2 الكيلو فيترو ديال الماء مخلط مع العصير ديال المندرين اولا ديال الليمون. غادي نزيد هنايا كاع هاد العصير ديالي غادي نزيدو على السكر، كنزيد شويه بشويه. غناخد هنايا مغرفه ديال الخشب باش نحرك بها، باش نحاول ندخل هذاك باش يذوب لي السكر. كنزيد الباقي داكشي اللي باقي لي كنزيدو وكنخليه واحد 10 ديال الدقائق باش حتى كيذوب ليا مزيان داك السكر، عاد كنردو يطيب ما باش ما يبقى لياش هكا. كنفضل يعني تيذوب. كناخذ واحد الطنجره كوكوط اولا طنجره عاديه، يعني خصها تكون شويه ثقيله ما تكونش خفيفه باش ما تلصق ليكمش ولا تحرق ليكم السكر العسل. صافي كنزيد كنخربي داك الخليط ديالي كامل كنخويه في طنجره الضغط. وهنايا زدت 3 ديال المعالق ديال الماء زهر، معالق كبار. اولا نص كاس مع قل من نص كاس ديال الماء الزهر، يعني انا درت 3 ديال المعالق، عبرت 3 ديال المعالق ديال الماء زهر معالق كبار. وغادي ناخذ الحامض، غادي نديرو الحامض قطعته دواور. وغنزيد هنايا القرفه، عويدات القرفه. انا القرفه هنايا ما خليتهاش حتى الاخر، حتى منين طلعت فيها الغليه حيدتها لحقيتاش ما بغيتش العسل ديالي يكون فيه داك المذاق ديال القرفه بزاف، ولكن الا كتعجبكم القرفه خليوها حتى الاخر. Là je vais passer aux ingrédients. Donc on a besoin 1 kg de sucre, soit sucre semoule ou sucre morceau. J'ai 2 mandarines, une citron, je commence d'abord par presser mes 2 mandarines et je vais passer au passoire.
Donc, comme vous voyez, j'ai passé dans un passoire. J'ai obtenu à peu près 50 millilitres. Et si vous n'avez pas de mandarine, vous pouvez utiliser les oranges. Ça remplace bien, c'est encore meilleur que les mandarines. Et là, je vais rajouter de l'eau. Je vais remplir un demi-litre. Donc, on a un demi-litre pour 1 kg de sucre. Donc, je mélange pour que le sucre s'affonde. Et je vais laisser reposer pendant 10 minutes. Et après, je vais prendre un cocotte. Je vais verser tout mon mélange. Comme vous voyez, fondu. Et là, j'ai rajouté 3 cuillères à soupe de fleur d'oranger. Je vais rajouter également des citrons rondelles, coupés en rondelles, et j'ai enlevé aussi les noyaux. Et 2 petits bâtons de cannelle. Et je vais laisser cuire sur un feu doux pendant 1 heure. Moi, ça m'a pris 1 heure. Il faut bien surveiller de temps en temps. Là, il est cuit. كما كتشوفوا البنات هنايا الطابلينه من بعد ساعد المكانه. انا خدا معايا ساعد المكانه راه طايب دابا واجد ولكن باقي سخون. Pour savoir s'il est prêt ou non, donc il faut voir d'abord le citron. Comme vous voyez, le citron il est bien confit, il a pris un couleur doré un peu. Là, et on est sûr qu'il est cuit. Et aussi, on prend une luche et quand vous versez comme ça fait un peu épais. Et ça fait un filet, ça, comme un fil, ça coupe pas. هنايا البنات كما شفتوا كما درت بالمعلقه كيبقى هابط نيشان ما كيتقطعش لينا، فهنايا كنعرفوه بانه طاب لينا. Il y a aussi un autre astuce pour savoir si notre miel il est bien réussi. كما كتشوفوا البنات حتى اللون ديالو زوين ومذهب. يعني كيصلح لينا لجميع الحلويات. كتجيبيه الشباكيه غزاله وكيبقى لينا لاصق فيها وكيبقى واحد اللون عاطي اللون داك اللون لامع. هنايا خديت معلقه ودرتو في واحد لو بول باش شفتو واش طايب ولا ما طايبش. دونك هنايا طاب لينا. فوالا لا ريزولتا فينال. Voilà, il est prêt pour toutes sortes de gâteaux. Je vais vous laisser tous les ingrédients sur la barre d'infos. غادي نخلي لكم كاع المقادير ان شاء الله في صندوق الوصف. كنقول لكم بسلامه. au revoir, à bientôt ان شاء الله.